اور ہک آخری غزل ہے، میݙا دل ہے کہ میں آخری غزل سݨاواں۔ غزل دے ترے شعر ہن، سامݨے آ ڳئی، یاد آ ڳئی، دل کنے سݨا چھوڑاں۔ شام جیویں سجھ کنے سرخی ادھار گھندی ہے۔ واہ واہ۔ شام جیویں سجھ کنے سرخی ادھار گھندی ہے، ایویں گھروں گھوٹ دے مہندی کنوار گھندی ہے۔ واہ واہ واہ۔ شام جیویں سجھ کنے سرخی ادھار گھندی ہے، ایویں گھروں گھوٹ دے مہندی کنوار گھندی ہے۔ کلہیپے دی رات تیکوں سݙیندا ریہاں ایویں، جیویں آسرا ڈھٹھی ہوئی دیوار گھندی ہے۔ کلہیپے دی رات تیکوں سݙیندا ریہاں ایویں، جیویں آسرا ڈھٹھی ہوئی دیوار گھندی ہے۔ اور آخری شعر غزل the, time کوں ݙیہدے ہوئے۔ مٹی دا بت بݨا ٻاہنداں، ڳالھیں دل کوں لوا ٻاہنداں۔ مٹی دا بت۔ مٹی دا بت بݨا ٻاہنداں، ڳالھیں دل کوں لوا ٻاہنداں، ولا وی مونجھ کہیں ویلے نہوندراں مار گھندی۔ ولا وی مونجھ کہیں ویلے۔ مٹی دا بت بݨا ٻاہنداں، ڳالھیں دل کوں لوا ٻاہنداں، ولا وی مونجھ کہیں ویلے نہوندراں مار گھندی ہے۔ شام جیویں سجھ کنے سرخی ادھار گھندی ہے۔ واہ واہ۔